ሰላም ክቡራት ተኸታተልቲ መደብና መደብ እጅ ሚድያሪ ከመይ ትኾኑ? ኣነ እግዚኣብሔር ኣምላክ መስገን ፅቡቅ ኣለኹ። ፅቡቅ ንኽትህሉ ናይ ወትሪ ትምኒተይ እዩ። ብሩኽ ናይ ዕረፍቲ ግዜን ዝተቐደሰ ዝተባረኸ ቀዳም ሰንበትን ክገብረልና እግዚኣብሔር ሰናይ ቅዱስ ፍቓድ ይኹነልና። ሽምባር ክቡራት ተኸታተልቲ፣ ትማሊ ሓንቲ ቪድዮ ዘርጊሕ ነይረ ብዛዕባ ናይ ሓውና ሬሳ ከመይ ገርና ዓዲ ኸይድ ሰብሲኡ ንስለ ዝነበረ ማለት እዩ ብዝገበርኩምዎ ናይ ምትሕባር ሸር ብምግባር ናብ ኩሉ ክበፅሒ ብምግባርኩም እዚ ሓውና ሓደ ወዲ ሓውቡኡ ዝኾነ ተረኺቡ ድረ እውን ነቲ ሬሳ ከመይ ገሮም ይሰድዎም ኣብ መዝርራብ ኣለዉ። ምናልባት ደው ኢሉ ሓገዝ የድልየና እዩ ናይ ገንዘብ ሕፅረት ኣለና ገለ እንተኢሉ ክንዝርግሓልኩም ኢና ቪድዮ። ምክንያቱ ዝሓውና ናይ ኩላትና ሓዊ ማለት እዩ ክንሰደልኩም ኢና። እታ ቪድዮ ግን ደምሲስያ ኣለኹ፣ ምክንያቱ ተረኪቡ ስለዝኾነ ሰብ የደምሲስያ። ንምንታይ ተደምሲሱ ኸይ ትብሉ ሽምባራዊ ከለኹ ብምቕፃል ገለ ብቃላት ዝምለሳ ሕቶታትኩም ኣለዋኒ ናብኦም ከብለኩም እየ። ሰናይ ምክትታል ሓረ እምበር ክቡራት ተኸታተልቲ፣ ኣብዝሓለፈ ብዙሕ ሕቶታት ሓቲትኩምኒ ኣለኹም ዘይመለስክዎ እናመለስኩን ይርከብ ኣለኹ ገለገለ ማለት እዩ። ሕጂ ብቃል ዝምለስ ማለት እዩ ኣነ ክምልሶ ዘይክእል ገለ ተቃውሞ ዝመፀኒ ማለት እዩ ንህዝቢ ሃሳይ ከይከውን ዝበሉኒ ገለ እውን ክገብሮ ዘይክእል ማለት እዩ ክገብሮ ዘይክእል ሓቲትኩምኒ ማለት እዩ ንዕን ክምልሰልኩም እየ። ክሳብ መወዳእታ ግን ተኸታተልዎ ማለት እቲ ዘይመለስ ሕቶታት እንተሓራዊ ደጊንኩም ከይተሓትኑም ብምባል እየ ማለት እዩ። ሰለስተ ዓይነት ሕቶታት ክምለስ ሕጂ በተቐዳመይቲ ክጅምር እየ ማለት እዩ። ቀዳመይቲ ሃክ ማለት ሞባይል ናይ ሰብ ከመይ ገርና ንቋፃፀራ ወይ ከዓኒ ናይ ሰብ ቴሌፎን ዋትሳፕ ኢሞ ዝተፈላለየ ዋላ ፌስቡክ ማለት እዩ ካልእ ከመይ ገርና ንቃፃፀሮ ወይ ከዓ ሃክ ንገብሩ። እታ ሃክ ድብል ምስራቅ ማለት እዩ ተሓቢእካ ብዘይ ፍቓድ ናይቲ ዋና ምሳድ ማለት እዩ። ሕጂ ኣብዚ እንታይ ክብለኩም ደሊ ማለት እዩ እቶም ከምኡ ኢልኩም ዝሓተትኩምኒ ማለት እዩ እዚ ቻነል ንህዝቢ ጠቃሚ ኢልና ናውፅኢና ማለት እዩ ንህዝቢ ዝጎድእና ቪድዮ ክነውርዳ ንደልና ማለት ንንቀፈሉ ብህዝቢ ንርገመሉ ወይ ከዓ ህዝቢ ዝቃወሞ ነገራት ክነውርዳ ንደልና ናብዛ ቻነል እዚኣ ማለት እዩ። ሕጂ ናይ ህዝቢ ክሳብ ዝኾነ እዛ ቻነል እዚኣ እንታይ ክብለኩም ደሊ ማለት እዩ ወገናት ሕዋት ሃክ ማለት እዩ ንሓደ ሃክ ክትገብሩ ምናልባት ዋላ እስክ ንዓይ ይኹን ኣብነት ይዘኩ ሓደ ሰብ ንዓይ ሃክ ክገብረኒ ይደሊ ማለት እዩ እቲ ሃክ ክገብር ደሉ ሰብ ማለት እዩ ዝሰሓተትካኒ ብቴሌፎን ይኹን ዋላ ብፅሒፍኩም ዲኹም ኣብ ኮመንት ፅሓፍኩም ናይ ገለገለታት ብምልኡ ንኩልኩም የድብለኩም ኣለኹ ንዓኻሲ ሰብ ሃክ ክገብረካ ትደሊ ዶ? እስክዚኣ መለሱ ለይቶም ሃክ መሃረና ወይ ከዓ ሃክ ኣውረና ኢልኩም ዝውፅውፅን ዘለኹም ወይ ከዓ ትርቡሽን ዘለኹም ማለት እዩ። ሓደ ሰብሲ ንዓኹም ሃክ ክገብረኩም ትደሊ ዶ? ክሰቀኩም ትደሊ ዶ? ክቋፃፀረኩም ትደሊ ዶ? ኖ እታ መልሲ ኖ ክትከውን ማለት እዩ። ኣነ ብወገነ ኣይደልኒ ሰብ ክሰርቀኒ ንዓይ ኣይደልኒ። እንተ ደኣ ኣነ ሙሉእ ነፃነት ክህልወኒ ኮይኑ ንነፍሰይ ድሓስብ እንተኮይነ ግን ሰብ ሰርቕ ከመይ ገረ? እቲ ሰብ ትኮን ነፃነት ከመይ ኣለዎ? ፍሪዶም ኣለዎ ድላይ ይግበር ታይ ቋፃፀሮ። ስለዚ ሓደ ክንገብሮ ዘለና ማለት እዩ ስንሓንጎልና በኪልዎ ዘሎ ማለት እዩ። ኣነ ገለገለ ሰባት ኣብዚ ናይ ሕተን ገለ ናይ ስትሪት ገለ ማለት እዩ ኮሽን እንዳኣሰር ይበሃል ኣለዎ ኣሕዋትና ዘቕርቡ ኣለዉ ኤርትራ ማለትና ፅነታ ወፅያ ተባሂሉ ዘይምልሱ ኣለዉ ኤርትራ ክንደይ ወደባት ኣለዋ ክንደይ ዘባት ዘይምልሱ ወገናት ኣለዉ እዚኦም ከምዚኦም ዓይነት ሰባት ከይትኾኑ ተሓትም ዘለኹም ኣነ ውን ይጠራጠር እዩ ማለት እዩ። ስምንታይ ንዘይ ንሓንጎልና ብዘይከውን ነገር ኣይነርስሐ እዩ ንካናኸኖ ማለት እዩ ክንካና ኮኑ ይግባአና ሓንጎልና ብዘይ ከውን ነገራት እናምፃና ኣይንረብሾ ንኸይምዕብድ ንኸይንምሃር ኣይነደንቁሮ ሃክስ እንታይ ክገብረልካ ንሓደ ሰብ ቴሌፎን ተቋፃፂርካ ንሓንቲ ቴሌፎናት ተቋፃፂርካ ስታይ ክኾነልካ ዋላ ሓንቲ ኣይጠቕመካ ንሓንጎልካ ግን ተወርስሖ ማለት እዩ ኣሎ ይኸውን ይከኣል ግን ከውርደልኩም ፈቃደኛ ኮንኩን ሕፅር ብማለ ምክንያቱ ሰብ ካሃስ ይደልኒ ኣነና ሃክ ክገብረኒ ሰብ ኣይደልን እየ ሓፂሩ ኣነ ከዓኒ እቲ ኣብ ነፍሰይ ክወርደኒ ዘይደልዮ ነገራት ኣብ ሰብ ክወርድ ኣይደልዮኒ። እዚ ኩሉ ማለት እዘን ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ግዳይ ዝኾነ ገለ ይተዓራርኾን ሞ ወይከዓ ይተዓራርኾም ኣሚነን ይህብኦም ወይ እውን ዝኾነ ገብርዎ ናፀነት ሂቦሞ ግዳይ ዝኾነ ምስ ዝተፈላለዩ ሽዑ ግድን ንብዓትን ደደ ሓዘን ገለ ኮኑ ብዙሓት ደው ኢለና ኢቨን ኣወዳት ማለት እዩ ኣወዳት ውን ድውልዮ ማለት እዩ
كمي جرنا حجي سا تم كمي جرنا هاك جير تجرنا لنا كمي جرنا نوصي حجي إذا حجي تحتو تقولون كم رزقكم ونا خلي إذا حتتكم قال لهم كمي جرنا هاك دجورنا نمسو سوي كأن تليفوننا ناس أنا جورا وهي كأني هاك نكاي جورنا كمي جرنا نكالا خولم زبل حتى تحت مسجد الله تصبوك سابز هون نهز تقام سابز هون خورل كم يسمع إذا هاكر جن حجي عيد حتتنا خورل كم من عددنا ناتو بهزبي كسلا أو كان في هزوك كتمد بحماة عين أيضا لنا هم تزلنا إذا كان لنا هزوك ساز هونت هزبي يا معبلة تعي حتى تاتك حتوتو أنا خم لصوركم يعني مالتي هز زاني هاكر أبدي أي أكلة يا هاكر مالت نقرفه قلا قلا سواسي سويتي سلزي آمنا ويكا سلت أرت أركوا خمس سلزولوني و نمنتاي ذا سبزيا أمين كامش و نمنتاي بسبت النوز تاري خالا انت سامعي خالا باذن خا مال انت ريكا بعينها تزوسن كتوسن لكم انا زبلكا انت زي كون نقم بامنه تكسات نبره لها خمس اسي توعلو ما ولا نولن عمنا توعلو ما برسي خان ولا اذا سبزي قدامنت قدامنت نفسها ترسح لها مالتي سخا بعلك الكيدان يا ناس مسكات تكبر كلها ترسح لها النفس حكي نفس قدامنت تحلي يجبا مالتي انت وعلاقتو كن سخا ذات راقص انت تنوص تاكو تقواز اصرا سامر راجع سرقة بعدين خاص تاك تجبر يحشى كاس لذي نزيت أمن وانك أمس أنا يتم برو زيت أمن تهون كخا زيت أمن ين تهون كخا أني ما من قد هون تحس إنك أمبر زي هك جبر على ليدو خلاص أنا توا جل جلت هات أنا جب قفني إن سويتنا إن زورنا ويك أنا عفو من الدورور كون كله هو تقام لسه زخوره أي كور دوركم نه مالتي أبدي أي أخلا نزيا كم قال أتي حنتي فيديو دوركم نه رأي أو ده سيتي مالتي كم يجرنا موسيقى كاب دمس انا سبات فينا انسترومنت راينا ترف كلاسيكا زبل مالتي ازي اون كساب دمس او يعني مالتي دويلم لي تليفون يا مكن كم تري تريوا ادرس يقول فوركم ياو دويلم زي اسقرو حسايدو ايكونت حاسيكا لا دي خاد مبال تزاري بوم نو مالتي ات دمس يم صوت فوسي ات انسترومنت بسرفس نتوم دمس او يعني سنت باو يعني زبالو ني هاجرنا ساسي ادو يمسني ياس زاقيم كحسب الله قلم سوالني حاسب الله مالتي I know تبوت خوانا يا رخوكو انت خاليتي كفاسي كور داسي كور بستادات كبيرات مالتي كما يتري واري حانا كومن صحف ريسكي غرى غرى ساعتهم بزحات اكومن صحف كولين يركم تبو هنات مالتي انا قاقا خل دي حرار قزي قاقا يخل يساك ساب سخونكو كإرام كاني دولو يا مالتي كنقف نقف تاي كقبة دولو يا مالتي لازي زيا كم أوين تتقبل يا الله مالتي بيستحي تقبل يا الله بعوجس اللي بتقبل يا الله نجنز بيدا خاب زور ولا ويكاني نجلس سبعة حتى من ده خاب زور راسي نتهم سنة أبوين كان حاسو لهم على نابم بقى ندحر السجع إلى اللهم أوكم من صحف اللي دحين كريا بس وجنيك تقصد تور كون أي سمع عن بتصور لهم لذا له كسال سيتي الباسورد مالتي باسورد ناي واي فا واي فا ناي باسورد كم يقرنا هاك نجبر كمي قرنا نغير من كأثيو مالو أز واي فان هنا كمي قرنا نقواص أصعرهم يلكم نيركم هذا يغريت هذا حواتي أنا نايزي قورو بيتي واي فان تقام مالتي زي قورو بيتي كاني سعادة نايز ودع عدي مالتي جرمناوي هز حجي ناي واي فان نقر نعطي تخوينو أبلاي أثيو راوتر أثيو قرقرتات أثيو قاير نسأل نتعلم مالتي نايز هي سعادة سلاز هنا دي كل مالتي لو توي تلفزيون غرغرتها تسوي زين حجي سبوك سابز غارلي انا نتناتو اتف ايرو من منالو قوازا صرو شو يا خبيدات مالتي لازم نزي اتردو لي يالكم مالتي بزح حتيتكم من لهم ايفن كما يغرك هاك تغبر غرغرتها تيكمني ام ناي واي فاي اتي تركف كف بلا يدو لهم مالتي حنس انت وزيني ناتي غزي مالتي ناتي كاني كونتراكت كاتي مالتي 30 ايرو لعلي زلو 35 كخفسي ستايتلني مالتي لازم نت سبوك صغار ليس كورك حلوه المالتي سلازي زياتن دقيقو ما تحتوتن مالتي زي سلازي زياتن كان يقرن هاك نقبرنا حاله سب كان يقرنا باسورد نغيرنا واي فاي سالسي تخاني زانا اوداسي تخاني كالك فالوردنا نوركم صحف ديف مسنجر اللهم بليز نزل سيقا ما زياتن تردو لي مالتي بخالا يكونكم قرب كبيرناني فلايت انا هاكر زي كتقبر زيب لا احورة تسبنا كلمة زيب اللي تقبار سلازي خونه شلن ولا مالتي سلام كتاتكم بخبري يمسكن سبسكرايب شير حواتنا كريو مالت نزا فيديو انا تريتو قالون اب كومنت صحف لي اب زا فيديو زي ازلكم في اللايكه سلام نعرفت غزي بروح قناه سنبتي قولنا سلام.
Thank you.